Mais en tout cas انتي الا قارنتي روحك مع انسان عنده دراهم بزاف ما تشوفيش غير لو فونتازم ما تشوفيش غير لي ريزولتا تقول هذا الانسان عنده دراهم بزاف وتغيري منه وجو سي كوا شوفي هو شحال تعب سيتي كوا لو بري كي لا بايي شحال تعب في حياته باش وصل. Salam alaikum, خوتي وخواتاتي كي راكم؟ Bienvenue في شاومي انوفا. اليوم غادي نحكيو على واحد السوجي اللي همنا كاع كيما درنا اي انسان فوق الارض يبغي يكون ريش غني موني نجرو كاع مورا الدراهم كاع خصنا دراهم كاع اون فو ات ريش et sauf que le petit problème c'est que ماشي لا ماجوريتي يفهموا شوالا ريش ما يعرفوش شوالا انسان غني كاع عندنا ليلوزيون باش نكونوا اغنياء باغين لا فواتور فيراري باغين لا ميزون باغين لا بيسين باغين لي فواياج كاع رانا باغين هاد الصوالح sauf que ما راناش فاهمين اصلا على رانا باغينهم. انا غادي نقول لك شاولا ريش en 6 points seulement. نفهمك شاولا ديجا انسان غني انسان يعطير الدراهم انسان معمر لانتيريور بلينيرجي بوزيتيف ويعطيري هذوك الدراهم يعطيري هذيك لا ريشيس autour de lui. Toute une question d'attirance, toute une question de croyance dans le mental. أفكارك هي اللي غادي تجبد لك ولا ما تجبد لكش الدراهم. Pour la petite anecdote, ديري في بالك باللي الدراهم c'est comme une relation amoureuse. كيما هذاك الراجل تجري موراه ما يديهاش فيك ما تديهاش فيه يولي هو يجري موراك. كيف الدراهم تجري مورا الدراهم tu cours après l'argent te dit au revoir تبعد عليك. Ce que je veux dire c'est que you do not chase money, d'accord? خلي الدراهم يجوا ليك ما تجريش موراه. Alors je vais te rassurer par te dire le premier point تاع la richesse. Bonne nouvelle, tu es déjà riche. راكي déjà غنية. راكي غنية ولا راك غني juste par être sur terre. راكي في الأرض. راه عندك الحياة. Sans déjà que tu es riche. لازم تحسي روحك riche. تحسي روحك بلي راكي غنية في راسك. Que ce soit le compte en banque تاعك معمر ولا خاوي. L'argent, دراهم, c'est juste un moyen, un facilitateur, il gît plus de choses, plus de matériel. C'est une chose positive. Mais c'est juste un moyen d'échange. بينك وبين إنسان واحد آخر. D'accord? Tu es déjà riche. ماشي les moyens هادو extérieurs اللي يخلوك انت تحسي روحك في نفسك فقيرة ولا ماشي فقيرة. فهمتيني؟ راكي غنية راكي تتنهدي الهوا راكي تتمشي راكي تخرجي راه عندك لي مويان اللي ما كانوش اكزيستو يا دي سيكل اون اريير. عندك انترنت عندك الماء عندك لا تيلي عندك كل شيء هاد صوالح ما كانوش اكزيستو راكي ديجا ريش راكي ديجا ريش باسكو عندك لا بوسيبيليتي ديري تجارب بزاف في الحياة لي نو زونسيان ما كانش عندهم هاد لا شانس باش يديروا هاد لي زيكسبيريونس في الحياة. عندك الحياة راكي ديجا ريش. Alors le deuxième point هي l'abondance intérieure. لازم تفيبري autour de toi l'abondance intérieure. لازم تحسي نفسك باللي عندك كل شيء. Je sais pas traduire ce mot abondance mais لازم تحسي روحك كما نقولوا كاملة مكملة. ربي دارك كاملة.
Je vais te dire un exemple باش نفهمك شنو l'abondance. نتيا دروك لا قعدتي غير تشتكي j'ai pas assez d'argent ما عنديش الدراهم وانا حياتي ميزيريا et je m'aime pas ما نبغيش روحي وتشتكي tu vas attirer quoi غادي تجبدي لنفسك بلا لوا d'attraction غادي تجبدي نفسك الفقر غادي تجبدي نفسك الناس نيجاتيف الناس اللي يشتكوا الناس اللي aspirent le manque. Alors tu dois vibrer l'abondance. لازم كي تكون عندك حاجة تقوليها للناس j'ai ça تحمدي ربي مشي تشتكي. C'est ça vibrer l'abondance. C'est avoir toujours de la gratitude. Être toujours content. تكوني toujours فرحانة باش تاتيري ليك ناس بوزيتيف ناس اللي يعاونوك في لي بروجي تاعك pour justement accéder à la richesse. Ok, le troisième point. هذا مهم parce que la majorité ينسوه وما يعلموش لولادهم. C'est apporter de la valeur. انتي راكي تحوسي على الدراهم je sais très bien comme tout le monde. مش غادي تمدي au retour. وشنو هي القيمة اللي غادي تمديها للمجتمع؟ غادي تمدي؟ شنو هو لو بوزوان الاحتياجات تاع الناس اللي غادي تمديها لهم؟ Je te donne un exemple. C'est entre deux médecins. واحد médecin يقول لك أنا غادي je te sauve la vie ونداويك غاية et l'autre il te dit 80% c'est pas sûr. شكون غادي تروحي عنده؟ غادي تروحي عند الميدسان qui est compétent. لا بغا يخلص عليك غالي. Parce que on échange هو يدي دوك الدراهم يعطيك la valeur. يصوفي لك حياتك. Tu vois c'est juste un exemple. Donc شنو هي القيمة اللي غادي تعطيها المجتمع؟ شنو غادي تجاوبي comme besoin en échange à l'argent. ماشي غير تخمي غير في الدراهم tu peux l'avoir avec n'importe quel moyen même je sais pas moi تروحي تخوني tu as de l'argent تروحي les enfants نعلموهم que غير دراهم يكبروا يخونوا etc. يجيبوا الدراهم et après ils finissent en prison في الحبس. D'accord parce que ما علمناهمش وما فهمناهمش باللي avant ما انت تحوس على الدراهم شا غادي تمد للمجتمع باش هادوك الدراهم اللي كتحوسي عليهم غادي يولوا لك ناتورالمون كي تمدي من نفسك نو تانكيات با غادي يجيو وحدهم ما تجريش موراهم. Alors le quatrième point هو relier le troisième point هي mettre ses talents au service c'est-à-dire أخدمي le talent ربي عطاك un talent par exemple تعرفي ديري la cuisine حلي قناة تاع كويزين علمي الناس دون دي كور دو كويزين عطيهم دي كور اخدمي دراهم ما يطيحوش غير من السما كيما هكا دو توت فاصون كاع يجيو كيما هكا الدراهم ماشي حلوين ماشي كيما مين تخدمي عليهم ماشي كيما مين تعرقي عليهم تمدي من نفسك سي بور سا جي دي سي روليي او بوين بريسيدون مدي من نفسك ما راكيش هنا فوق الارض je sais pas راكي انسان ربي عطاك سيرفو عطاك عقل عطاك دي دون عطاك هوايات باش الناس تستفاد منها autour de toi mais tu attends quoi على بالك كاع نعرفوا حاجه كاع عندنا هوايه عطاها لنا ربي غير اللي بغاو ما خدمش غير اللي بغاو ما دارش ان ايفور باغي يرقد ويجو الدراهم هكا من عند سيدي ربي ويقول لك ميراكل نو ربي وقال لك خدمي alors travaille وخدمي par contre من قلبك ماشي تغشي باسكو دي توا بيان بلا لوا داتراكسيون غادي تغشي في حاجه غادي تنغشي في حاجه واحده اخرى غير تحشي روحك crois moi ça sert absolument à rien donc كونك honnête et crois-moi le succès l'argent يجي وحده naturellement. Cinquième point انت راكي باغيه الدراهم certes mais il faut voir les bénéfices il faut faire une liste des bénéfices شنو هي الفائده غادي تقولي في نفسك تعدي في نفسك ديري ليسته تدي ورقه وستيلو تقولي شنو هي الفائده كي يكون عندي دراهم بزاف اسكو بالدراهم تاعي غادي نديفلوبي بيزنس اسكو غادي جو سي با ندير حاجه تنفع المجتمع شنو غادي ندير بهذا الدراهم خاطرش انسان كي يكون عنده حاجه يبغيها خدمه يبغيها لا بغا يعطو كاع الدراهم تاع لو موند يقعد يخدم في ديك الخدمه يبغيها كوميم
راكي فهمتني ماشي يقول صاي عندي دراهم ما نخدمش. Non, tu continues à travailler mais tu utilises هاد الدراهم غير c'est juste un moyen positif يساعدك développer l'activité تاعك, يساعدك pour accéder à d'autres niveaux plus haut et plus haut. Voilà. Alors, sixièmement, le dernier point, c'est que il faut comprendre qu'il y a toujours un prix à payer. Un prix à payer. Tu as qui milliardaire, qui millionnaire. Mais est-ce que tu es prête à faire les sacrifices? Est-ce que tu es prête, c'est-à-dire واجدة psychologiquement باش تمدي تضحيات؟ كاين اللي عنده دراهم بزاف باغ اكزومبل ما يشوفش بزاف لا فامي تاعه ولا يلدي له سي زونفون, ما عندهاش الوقت حاجه وحده اخرى, ما عندهاش الوقت يتهلا في روحه, ما عندهاش الوقت يدير سبور. بون سي توت اون كيسيون ديكيليبر. مي اون توكا انتي الا قارنتي روحك مع انسان عنده دراهم بزاف ما تشوفيش غير لو فونتازم, ما تشوفيش غير لي ريزولتا تقولي هذا الانسان عنده دراهم بزاف وتغيري منه وجو سي كوا. شوفي هو شحال تعب, سيتي كوا لو بري كي لا بايي, شحال تعب في حياته باش وصل لها. اسكو انتي راكي مستعده؟ بوتيت سي با بور توا. انتي كي تقولي لي باغيه اون سوبر ميزون, لا ما راكيش مستعده تساكريفي وتمدي من وقتك وتمدي من الانرجي تاعك, معناتها هذا الحلم ماشي تاعك, هذا حلم تاع انسان واحد اخر. توا tu peux mettre le prix à payer, تضحيات ديريهم في مشروع بوتيت يعجبك اكثر. il te rapporte pas beaucoup d'argent, ما يجبدلكش بزاف تاع الدراهم, بصح انت يهمك تعطيه تضحيات غير على حسابك. داكوغ؟ علاه في لي فيديو بريسيدون تاعي كنت تروحوا تشوفوهم نهضر لكم توجور على لو بوين سي كو لازم تخمي ديري تضحيات باش pour avoir ce que tu veux, وديريهم على حسابك, وسورتو تعيشي حلمك نتيا. ديري تضحيات في الحلم تاعك. tu t'investis dans ton rêve, pas le rêve des autres, seulement حلمك. donc il y a toujours un prix à payer. est-ce que tu es prête pour ça? Voilà, ça sera tout pour aujourd'hui. هضرنا على كيش تكوني إنسانة غنية. mais la prochaine fois on va approfondir ce sujet كيفاش attirer les vibrations autour de toi de plus en plus d'argent, دراهم. الخطرة الجاية ça va être très approfondi. Franchement, je t'invite vivement à la prochaine vidéo qui m'a demandé beaucoup d'efforts et beaucoup de recherches, même des recherches scientifiques. Bon, voilà, ça sera tout pour aujourd'hui. J'espère que vous avez la vidéo. Si c'est le cas, s'il vous plaît, n'hésitez pas à partager, à liker, à me laisser un petit commentaire, d'accord? Et s'abonner à la chaîne. Maintenant, niche, please, ou la commentaire. Partagez معايا, que ce soit positif, négatif. N'oubliez pas, on avance tous ensemble avec Mianova. Je vous dis à bientôt. Bisous, ciao, ciao.